سلام بيتسب انت انا نسمع زلنا ادو بيلينا ناباس مرا اتيالا از بچا خوني عد انجليز دما نسدتنياتات لوصتا حدش حقلو اسو كنكتاتلينا حدش بسرات يحزلكم مصيلكم نسدتنياتات مالتيو يوكي بفلاي تقمطو 50,000 باوند نا يوكي منغستي هوم اوفيس مالتيو برايم مينستر نا يوكي كير ستارمر اب اكس اكاونت كم زفرطه مسرات انترا خوينو حدش ديجيتال ايدي ابتا هاجر كعدل كم زغونه غليص انت خونه غن صمدو اسمران امريكان دما نقصله ኤርትራን አሜሪካን ከምስተራኸባ ተገሊጹ ኣብ ጉዳያት አፍሪካ አማኻሪ ፕሬዝዳንት ትራምፕ መስዑድ ባውለስ ምስ ሚኒስትር ወጻኢ ጉዳይ ዑስማን ሳልሕ ተራኺቦ ሰበር መረጃ ተሰምቷል። ኤርትራ በቀይ ባህር ጉዳይ ላይ ለመወያየት ዝግጁ መሆኗን ገልጻለችም። እዚ ማዕዝ ኮይኑ ሊያካሳ ደማ ኣብ ናይ ውድብ አኼባ እናፈራርሕትያ ውዒላ ዚዮምን ካልኦትን ብሰፊሑ ኣብዚ መደብ እዚ ክንከታተልና نفقت معدو أسلاتينادو نفقت معدو أدخي منادو نفقت معدو أسلاتينادو نفقت معدو أسلاتينادو عادي كتيادي كحنيات يادي سلام بيتسب سلامكم يزح ازي سامي وياكتي انكو على سامي وياكتي يوتيوب channel بسلام مساكم كل يدلي كلكم نتا channel سبسكرايب نتا فيديو دما لايك بمغار اتي فيديو قصل وايكم كلكم لايك غيركم جمروا وايكم لايك بمغاركم نز channel زي فيديو زي فايرال كوتيل حجز كلكم لايك غيركم جمروا دايلاف تفلما يلهونه فيديونا نقصل ايش فاميلي بتفلما فيديونا بناي فيفيان فيديونا استبا نقصل ودس مرة مسقوله سمرة طري در هذا غورنور خمس غورنور هذا فني مس فني در هذا انا عاوز اغير منه بنسمع القصه در هذا ذاتي سوينا من مسكوب يخم كده دق عدخن كما يدي ولا دق عدخن علو هذه انت يا ولد نسمع ياسي تودها انطايلو نسمع ما أنتوا يورد يري حد فيديو سلازي ده حتى مخان جميرة بقى خمسة أبسط مخان جميرة نت فيديو درجة مو لا مالتي مدين خان بالله شان تايرون نسمعه هو بيتسب يا دينات خاين مجرش مدينة تمرعني مالتي مغتصل السي أب هذا عاد كلته فورات يروم إذا كلته فورات تمرعوا مسدلي يعني كلتهم ولد سلزي تسمعوا نمرعوا يا أبيهم إذا كلته فورات بتعمل سلو تقطعوا هذا حسب أمتيهم نخيد مو أفت جوجو هذا كلته سلستينا بمقطر بحدا شلون نبل بتجوجو يلوم يسمعوا كوت راجيرهم أب ساعات كوتورون ترخيبهم كلته فورات أب تتصرفي تطويلهم كم تستبحروا دوما هذا كلته سلستيلهم نزلال الجمهور ويودي زليلو ويوقالك تريفا خيزللت بتصدف مالتي شعوت هوال نافت تصدفي كنزي لا فرقت اتودي جانت الله غيرو نتحتي ناورده مالتي تحابيس جانت الله يزنتي بهصر زبله اتودي جانت الله يزنتي زليلو تاوال كن ايزللت تريفا سلستيلو مسقطو كاكلتيوم مني زياده طليم بخمي ابوتا كومنت ميرسي كدفوليهم حدش بسرات يحزلكم مصيلكم نسدتنياتات مالتيو يوكي بفلاي تقمطو 50,000 باوند نا يوكي منغستي هوم اوفيس مالتيو نزخونه سدتنيا عدو نزنافقه ويدما اب عدو انفست غبر خلي ويدما يوكي بقى له مش زخونه نجر زخونه 50,000 انتي بلالو UK government giving 50,000 to all foreigners national to leave the UK مالتيو حجي اسعدكم حجي اطلع يا برا مالتيو سدتنيا زبله كمزي زخونه قاچوچو زبلو UK كمزيوم ايراي تسماما عنن هيوت بيلي يو رايت يس امو حجي اسعدكم مالتيو حجي رانا واي كبلكم دلي
حديث تخونا نجار تري والله مس بزيت تلخيا بريتش ايرلاينز تتصبيكم على مالتيو عاد قاديفكم كتكادو تخيليكم أبيت مزجبو بخمي أب جورنال أتيكم كتمزجبو نزل فاندونج كرم موتاخم ترخبوا دما أب كومنت صحفوا لك كله نجار كنجاركم مالتيو UK بسرعة ذات لكم متعلا نسدة نياتات بقى صبوا مش هالو أب عد خاي كله طعم كله أب حجركا زروم حجركا أم تعذبا مالتيو حسابوا له قبلكم دالي تطعمون اخم لايك كبروا نزا فيديو نخلقت نبوزو حساب نختبصح از بسرات از مالتيو سلام معلتي وبيتساو يا تسمعوا لكم يا كافتم دق عدن لعلي زوم تسديتهم لخدو يوم جديدهم نيونا يا استحسبكم ما كومنت افلطنيهم نقصل نغن مكازي ني فنان نزي مشكنا يغري دي غاده ودي معل ازبقا افقر خططو كتطول لدلا كما هبتم غير خططو لدلا درصح ده قال قاقا كم كيت قبرام لكن لنا حق وانجن مصع وي بناتك مصع ايكون النساء فوتو كاف كركال كده تفلتكن لسبب شجر كيدوا يا اهلنا هنا شجر تبعجو شجر تبالا يدلنا يا فقر تبالا الفوتنا يلا فقر تبال بارزت يلا ابشش الميدا حظوتي تيجي يا من لكم هنا عبدي فوتو كاف كركا شيماتك تمطلوت يلا توديا كتاراي من يوم تعملوا كتاب هذا الصباح على قبله كاب مختل استدادر ويكام محدار منسات مختل زوحب زلو حق زخونه مريض زي عدل مخري تسمعوه ኤርትራን አሜሪካን ከምስተራኸባ ተገሊጹ ኣብ ጉዳያት ኣፍሪካ ኣማኻሪ ፕሬዝዳንት ትራምፕ መስዑድ ባውለስ ምስ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ዑስማን ሳልሕ ተራኺቦ ከም ተዛተየ ተገሊጹ ክልቲኦም ወገናት ኣብ መዳያት ኣህጉራዊ ንግዲ ጸጥታን ገብረ ሽበራን ዘተኮረ ዘተ ምክያዶም ዝሕብሩ ምንጭታት ክልቲአን ሃገራት ንጸንሐን ዝምድና ከብከብላ ኣብ ስምዕ ምብጽሐን እውን እቶም ምንጭታት ወሲኾም ይገልጹ ናይ ኤርትራ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ሚኒስትር ዑስማን ሳልሕ ብፍላይ ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ኤርትራ ሃገራዊ ሉዓላውነት ዘኸብር ትርጉም ኣብ ዘለዎ ዘተ ከተሳተፍ ድልውቲ ምዃና ገሊጹሎ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተበጊሱ ዘሎ ሽርክነታዊ ዝምድና ኣብ ቀጻሊ ኣዋርሕ ክዘተየሎ ምዃኑን ኤርትራ ጸንሐ ዝምድናታት ንምግምጋም ምምሕዳር ትራምፕ ዝኸፈተላ ባብ ከም ተመስገን እውን ሚኒስትር ወፃኢ ጉዳይ ዑስማን ሳልሕ ምሕባሩ ተገሊጹ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዝተኻየደ ዘተ ጽምዶ ክልቲአን ሃገራት ንምሕዳር ዘኽእል መንገዲ ዝጸርግ ምዃኑ ዝገለጸ ሓበሬታ ዘተን ምትሕባርን ኣብ ዞባዊ ምርግጋእ ጸጥታን ቁጠባዊ ምዕባለን ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ ኣሎ ዝምድና ኤርትራን ኣሜሪካን ንነዊሕ እዋን ደስ ኪሉ ከም ጸንሐ ዝፍለጥ ኮይኑ ምስ ምምላስ ትራምፕ ናብ ዋይት ሃውስ ግን ነቲ ዝምድና ናብ ንቡር ንምምላስ ጻዕርታት ይግበር ከም ዘሎ ፕሬዝዳንት ኣፈወርቂ ኣብ ዝሓለፈ ቃለ ምሕተቱ ገሊጹ ምንባሩ ይዝከር ብኻልእ ዜና ድማ ኤርትራውያን ኣባል ህዝባዊ ዲፕሎማሲ ተቐማጡ ሕብረት መንግስታት ኣሜሪካ ምስ ኣባል ኮንግረስ ኣብ ክልቲኦ ዝምድናታት ህልው ኩነታት ቀርኒ ኣፍሪካ ነታ ኣባል ኮንግረስ ትዕዝብታቶም ከም ዘካፈሉን ዘተ ከም ዘካየዱን ተገሊጹ ወቤተሰብ ጽምዶ ኤርትራን ኣሜሪካን እናቐጸለ ይኸዝለ ያው በዚ ድማ ጠጠየለይ ያው ምስ ኢትዮጵያ ድማ ብዛዕባ ቀይሕ ባህሪ ልበሃል ዘሎ ሓድሽ ልወፀ መግለጽ ብኽልቲኡ እንዮ እሱውን ክንከታተል ኢና ሰዓት ማለት እዩ ኩልኹም ግን ላይክ እና ሰብስክራይብ እናገበርኩም እቲ ቪድዮ ቀጽልዎ ኢኹም ንቐጽል ፕራይም ሚኒስተር ናይ ዩኬ ኪር ስታርመር ኣብ ኤክስ ኣካውንት ከም ዘፍለጦ መሰረት እንተደኣ ኮይኑ ሓድሽ ዲጂታል አይዲ ኣብታ ሃገር ክዕደል ከም ዝኾነ ገሊጹ እንተኾነ ግን እዚ ሕጊ ብቐሊሉ ክጸድቕ ዝኽእል ኣይመስለንን ኣብታ ሃገር ምክንያቱ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ተቃውሞታት ክመጽኦ ከም ዝጀመረ ክገልጽ ከሎ ንሱ ጥራይ ዘይኮነ ዘይሕጋውያን ዝበሃሉ ስደተኛታት ኣብታ ሃገር ብዘይሕጋዊ መንገዲ ስራሕ ዝሰርሑ ዘለዉ ብዘይሕጋዊ መንገዲ ዝተፈላለየ ካልእ ዓይነት ኣክቲቪቲ ዝገብሩ ዘለዉ ንዖም ንምቁፅጻር ተባሂሉ ሓድሽ ዲጂታል ዝኾነ አይዲ ክወሃብ እሞ ብኡ መንገዲ ድማ ኣብ ሆስፒታላት ይኹን ስራሕ ትካላት ይኹን ብዝተፈላለየ መንገዲ እዚ ዲጂታል አይዲ ደለዎም ሕጋውያን ሰባት ክሰርዑ ጥራይ ክፍቀዶም ምዃኑ ገልጽ እንከሎ እንግሊዛውያን ግን ነዚ ነገር እዚ ብኣዝዩ ተሪር መንገዲ ክቃወሙ ከም ጀመሩ ንሱ ጥራይ ዘይኮነ ኣብ ውሽጢ 24 ሰዓት ዘይመልእ ድማ ከባቢ 900,000 ዝኾኑ ፌርማታት ኣኪቡ ናብ ፓርላመንት ናይቲ ሃገር ክሰድዎ ምዃኑ ተራእየሎ ማለት እዩ እዚ ዝኣኪቡ ዘሎ ብምሉእ ፌርማ ድማ ኣንጻር ተቃውሞ ናይቲ ሓድሽ ዲጂታል አይዲ ዘምጽኦ ዘሎ ፕራይም ሚኒስተር ናይ ዩኬ ክኸውን ከሎ በዚ ዝእከብ ዘሎ ፌርማታት ጥራይ ዘይኮነ ግን ብዓበይቲ ሰበስልጣን ወሃብቲ ርእይቶን ከይተረፈ ነዚ ነገር እዚ ዓብይ ተቃውሞ ከስምዕ ሰበር መረጃ ተሰምቷል። ኤርትራ በቀይ ባህር ጉዳይ ላይ ለመወያየት ዝግጁ መሆኗን ገልጻለችም። አዲስ አበባ የሚገኘው የኤርትራ ኤምባሲ በዛሬው ዕለት በማህበራዊ ገጹ ላይ አንድ መልእክትን ያስተላለፈ ሲሆን እዚህም ታዲያ እንደምትመለከቱት የኤርትራ መንግስት በአፍሪካ ቀንድ ላይ በተለይም ደግሞ ከአባይ ተፋሰስ ሀገራት እንዲሁም ደግሞ በቀይ ባህር ዙሪያ ላይ ሰላማዊ የሆነ ንግግር ለማድረግ
ዝግጁ መሆኑን ገልጿል። የኤርትራው የውጭ ጉዳይ ሚኒስትር ኦስማን ሳላ ከፕሬዝዳንት ትራምፕ የአፍሪካ ጉዳዮች ከፍተኛ አማካሪ ጋር ባደረጉት ውይይት ነው ታዲያ ኤርትራ በአፍሪካ ቀንድ ላይ በናይል ተፋሰስ እንዲሁም ደግሞ በቀይ ባህር ጉዳይ ላይ እንዳጠቃላይ ከሁሉም አገራት ጋር ለመነጋገር ዝግጁ መሆኗን የገለጸችው ወቤተሰብ ሀምቱል ሰማዕኹ ኤርትራ ምስ ኢትዮጵያ ብዛዕባ ቀይሕ ባህሪ ሓድሽ ዘተታት ሀምቱ ተጀመሩ ኢልንገርሎ ንቐጽል ኩናት ከይደለኻዮ ከይፎተኻዮ ኣቲኻ ኩናት ምትራፍ ይከኣል ነይሩ ዝብል ደይኮነን ዝምድሩ ነይሮም ነዚ ሚድያ እዚ ዝመርሑ ዝነበሩ ኣካላት ህዝቢ ትግራይ ሓድነቱ ክስረግ ወዲ ሓደ ከባቢ ስለ ዝኾነ ከምዚ ተገይሩ ወዲ ካልኦት ከባቢ ግን ከምዚ እዮም ወያታ ግንባር ብዕራይ ትኸውን ትግራይ ንኢሳት እናናበልና እሞ ድማ ዝኹላ ታሪክ ዝተሸከመ ህዝቢ ወረጃ ዝኾነ ህዝቢ ተቃላሳይ ዝኾነ ህዝቢ ከም ሓደ እስትንፋስ ዝሓስብ ህዝቢ ኮይኑ ከብቅዕ ግን ድማ ኣብ መንጎ ትግራዋይ ሓድነቱ ክስረግ ወዲ ዝኸባቢ እዚ ወዲ ዝኸባቢ እዚ ነዚኦም ዝስሎጋን እዚኦም ከስርፁ ዝንቀሳቀሱ ነይሮም ኣብቲ ሚድያ እውን ወፂኦም ማለት እዩ በአውሩ ድማት ሚዲያ ከም ትዝወልኩምዎ ትዝነበረ ፍልልይሲ ኣብ መንጎ ህዝቢ ትግራይ ረብሕኡ ሕሊፍና ይንህብን ዝብል ሓይልን ኣብ መንጎ ረብሓ ህዝቢ ትግራይ ድላዩ ይኹን ኢሉ ምስ ፀላኢ ተሞዳሚዱ ናይ ፀላእ መሳርሒ ኮይኑ ድኽዑ ኮይኑ ዘገልግል ዝነበረ ሓይልን ፈላልዮም ብዘይ ምርኣይ ክልተ ዝተፈንጨለ ሕወሓት ናበለ ዝዝምር ዝነበረ ሚድያ ዶ ይኮነን እዩ ኣብ ትግራይ ዘሎ ሚድያ ክልተ ፈንጨለ ሕወሓት ክልተ ሕወሓት እዩ ዘሎ ናበሉ ማለት እዩ ግን ድማ ዴሞክራሲያዊ ጥርናፈ ዝበሃል ናይ ትግራይ ናይ ሓሳብ ኣፈላላይ ከጋጥም ይኽእል እዩ ተማእኺልካ ግን ናይ ዝበዝሕ ድምፂ ኢኻ ተገዛእ ኮይንካ ትኸይድ ብጉባኤ ዝበዝሕ مبل 14 ودوا وقاي زكايده ودو حوحت نهله خلت حوحت ناله زمر زنار ميديا سطرح يكون ناي مخته عود ناي مخته جغننت ناي مخته تاريخ سرحينت بصلولو زلكي كم تعنتو زقلق زنار ناي سلطان فلالاي زي كونس ناي علامه فلالاي مخانو ناتفلطنا هله ኤርትራ ክትኣቱ ኣይነፍቅደላኒና ወይ ከዓ ኤርትራ ክትኣቱ መናፍቅደላ እስኻ መን ይኻስኻ ወይ መን ይኽንስኺ ከተፍቅድን ከይተፍቅድን ከተፍቅዳን ከይተፍቅድን መን ይኹም ንስኹም ጅንጅብል መን ይኻ ተብልኻስ መነደይ ትብል መን ይኹም ንስኻትኩም መጀመርያ ኣነ ሕቶለንሲ ገጽኩም ኣይርአ ገጽክን ወላ ድርአ ቋቁይ ቋዝ በልክን ሸውዓተ ዓሬትክን ሒዝክን ወጽቕን ኣርገውቲ ገለ ገዛ ከፊትክን ገለ መለት ጻረፋት ውዕላሲ أنا حزنني وسألني لندقن السخاتكم سي نمنيهم تفقدون زي تفقدون ما جمرة درجة انتهي بحال أبز التيك توك حجة أنا أتخلو زي تعشمو قبري لنا فارفاي قبري التيك توك ناتكم خانسي أرئين نايلومني بناتي كود آتينا أبز التيك توك مالتي أبعد ورقتي بالكا أبز ورقتي بالكا ورقتك تمنتي كان بعلها فارفاي زي تقبركا أبوات كم نفاس أبوات خيد دلخا مدرفة راسي نأدو بزاتوت بزوات كتبلسي قرب وبيتسن لو ما أنت لحظكم فيديوهات زي مسلم رما وتصل بالقرار من حدش فيديوهات عزكم لسه سبسكرايب نا لايك بمكرر channel زي بيتسن خون غزلة بيسا